مائي مان هاڻي ڪري ڪري ٿڪي آهيان. تون اسان ڪا آهين به ڄڻ ناهين. مان آهيان جا ناهيان تنهنجو ڪم نه وڃي. باقي ڪنهن جو ڪم وڃي. تون ڀلا ڌڻ کان ڌار آهين ڇا؟ ڪنه تنهنجو ڌنار مٽ آهي. مان توهان جي ميري تيري ۾ ناهيان، مان سان توهان ڳالهايو به نه. تون ڀلي اسان جي ميري تيري ۾ نه هج، پر اسان ته آهيون نه. گهر ۾ ڀاڱي ڀائيوار آهيان، ڪم ۾ حصو وٺنديسانء، هٿ ونڊائڻو پوندوئي. مان بيمار آهيان، مان نٿي ڪري سگهان. بيمار؟ ڪهڙي بيماري آهي توکي؟ تون ڊاڪٽرياڻي آهين ڇا جو توکي مرض ٻڌايان؟ نه خبر ته پوي نه، مان به پراڻو پنجاهو آهيان، هر مرض جو جوناني علاج موجود آ مان وٽ. مان کي فقيرن جهليو آ ته پنهنجو مرض ڪنهن کي نه ٻڌاء. ڪهڙا فقير؟ حساب اٿئي ڇا؟ ائين ئي سمجهه. تون هاڻي وڃي نونهن شينهن نه. مان کي نونهن ٿئي ڇٽيهون سال آ، ڇٽيهون. گهڻو؟ ڇٽيهون. 36 سال مان جک ته ناهي هوندي نه. ڪڏهن کريب ڪيا هوندم، ڪڏهن مڪر ڪيو هوندم، ڪڏهن گهر ۾ جهيڙو اٿاريو هوندم. جا به وٺو ٿا ته ٻه سال جو تجربو درڪار آ. پنج سال تجربي واري تي ڀلي نوڪري ٿي ملي وڃي. هي ته پوء ڇٽيهون سال آ. ڇٽيهن سالن جو تجربو آ. ڪجهه ته مان به سکي هوندس نه. سکيئن نه، ٻئي کي بيزار ڪيئن ڪجي، ڪنهن جو جيئڻ جنجال ڪيئن ڪجي، رت ڪيئن ڪجي، ڪنهن کي بيزار ڪيئن ڪجي، ڪنهن کي زندگي ۾ زهر ڪيئن وجهجي، جيئڻ جنجال ڪرڻ جا ججها طريقا، سڀ ڪجهه سکيئن تون. سڀ پنهنجي سبقن جا نالا وٺي وئينء. ماڻي توکي ونواهه ۾ ويهاري اهي سبق پڙهايا آهن. تون پڪ ڍيٻري کي اهي سبق ڏنا ها نه جو مان کي به ٿي چئين. ماواري گهر ڪيون ويٺي آ، سڄو گهر جو ڪم ڪار ڪري ٿي، تو وانگر اٽي تي چٽي آ ڇا؟ مان به پنهنجي مڙس جو ڪيان ٿي، مان ٻين جو ٺيڪو کنيو آهيان ڇا؟ پاڻي ڍوڪو ته ٻين کان ٿو وٺي، تون ڪهڙي خذمت ٿي ڪرينس؟ هڪڙو ڏينهن پاڻي جو گلاس ڇا ڏنوس ٿي، جيئڻ جنجال ڪيو ٿي، نه ڏيس ها کڻي پاڻي، پاڻ پيئي ها. نه تون جو ڊاڙا ٿي هڻين ته مان مڙس جو ٿي ڪيان، مان مڙس جو ٿي ڪيان، ته ڇا ڪيو آ تون هن مردار کان؟ پاڻي ڍوڪ کان ويچارو آزرتو آ، پاڻي ٻيا ٿا پيئارين. هڪڙو ڏينهن پاڻي پياريو ته ڪهڙي اربع خطا ٿي وئي. ماڻهو ڀڻا سبيلا هنيون ويٺا آهن. توهان پاڻي ڍوڪ پياريو ٿا ته مهينا ٿا ڳايو. ڳائڻ وڄائڻ واري عادت توهان ۾ آ مومل. اسان هڪڙي هٿ سان ڏيندا آهيون ٻئي هٿ کي خبر ئي نه پوندي آ. ڳالهائڻ تي پئسا هجن ها نه ته تون وڏي امير هجين ها. ماڻهو توکان متاثر ٿين ها. پر مسئلو اهو آ ته مان تنهنجي رڳ رڳ کان واقف آهيان. مون کي خبر ته رڳو تون ڳالهين تائين ڀلي آن. باقي عملي ڪم ۾ تون صفا نل بٽا نل آن. تنهنجو ڏوهه ناهي، توهان جي بڻياد ۾ منوتي ناهي. ماء تو واري سان ڪيترا جتن ڪيا چاچي معشوقان، اڄ مڃين ٿي؟ تون به ته انهي جي ڌيء آهين نه. ماء واري ماء جو سور ته توهان کان لهندو ئي نه. جوڀن مالا جو. ڇا جوڙي تنهنجو جوڀن آ. گٽر ۾ ٿيون ڪرو به چئو ٿيون ته جوڀن مالا جو. گمڙا ٿيون کائو گرين جا به چئو ٿيون جوڀن. ڍينگڻ ٿيون وڃو معاف ڪر فقير ٿا چونو ماڻهو تڏهن به چئو ٿيون جوڀن. شا جو توهان جو جوڀن آ. اوهيلو ونزلائي، ٻاهه تر مڙس ڏيانء، مشوقين جو ڪم آ گملا کائڻ، اسان پادر نه کائينديونسين ته ڪير کائيندو؟ مشوق، ڪير آ مشوق؟ مان رشيدي، عرف لاڙڪاڻي جي راکي ساونت، مان آ مشوق، ٻيو ڪير آ مشوق؟ توهان جي گهر ڀلا آئينو ناهي ڇا؟ ٻچا! آهي آهي، تڏهن ته پاڻ کي چوان ٿي مشوق. اهو نه وسار ته تون نر آن نر، پيسن واري بيڪري تو ڀڄي ۽ ڍونگ رچايو ٿي، بهروپيا. مان بهروپيو آهيان ڪنه خورشيد ڀائي آ بهروپيو، واڻي جي دڪان تي بيٺل ۽ ڪپڙي جي تي اسان کي ناهي ڇا خبر؟ اڙي جي بيٺل به هيس ته ڪو ڏوهه جو ڪم ته ناهي، تو وانگر ته ناهيان نڪتل وڙيل. شو ناهي تون نڪتل وڙيل، مهيني ۾ تو گر مٽائين، ڪا مڙهي ڪو ڊيرو ڇڏيو ٿي. اسان الله جو شڪر آ نربان فقير هون حاجي نيڪ نمازي. اڙي هل شهر جو سڄو حسن تنهنجي ڊيري تي آ ڀئي مان نربان آ اسان کي ڄڻ ناهي خبر ڪلنڪي. ڪلنڪي ته تون آ مئا پنجاپين جا ڪورا وگين جا مال. وگين جو مال ته تون آ مئا ڪرڪري جا پيڪيٽ. ڪرڪري جو پيڪيٽ مئا چٻاڙيل چيگم. اڙي هل ختم ٿيل پيسٽ. صابڻ جي ڇل، هل آئيني جي کل. ڀڳل ڪوپ، ڪريلن جا ٻج، هائو ميلي جا مال. هي ته ڏس گهڻا ٿي نڪتل وڙيل. ڇا تي ٽاٻڙڪو هو توهان جو. مائي کي ڪم جو چيم، لڳس باهه. تون به صلاح بلا ته نه اٽڪاء نه. چاچي ني رن رت ڪيو آ اسان کي. مان صلاح بلا ٿي ڪيان. مان کي ڪو شوق آ؟ سڄو ڏينهن انهي جو ٻڙڌڪ آ. مان کي خرچ نٿو ملي، مان کي خرچ نٿو ملي. ڪلهه پيٽي کولي ته ماس، هزارن جون ته ڇڙي ڪريما پيون آهن ڪاري ڪلئي ۾. نوان لٽا ڌار، سينگار، ميڪ اپ، وڙ وڙ جا نمونا سرخين جا، ڏسين ته عبرت وٺئي. اهو ڏاجي وارو سامان اٿس، هاڻي ٿورئي وڌو اٿئي. تون ته ڇڙي ڪک ڏجانس چاچي، ڇوري پاڻ مڃي ٿي ته هاڻي جو آ، تون چئو ته نه. ڇا ٿي چئي ته هاڻي وڌو اٿم؟ ڀئي امان ڏئي وئي آ. پوء جائي ملوڪان ڏئي وئي هوندس. ڇڏ چاچي، تون به هن وارا لم هڻ. ڀوڳ نه ٿي ڪيائين، ڪلهه آئي هئي نه ملوڪان، تيلئون ٿي چوانء. ڏئي وئي هوندس جائي ۾، نه ته مان هروڀرو ائين هن جي ڀر کڻندي ئي ناهيان. هي اهڙي دلي ٿي ڪلهي ۾ سامان وجهي پوء اهو در جي اوٽ رکي اچي. ماڻس جو در ٽپي ته اتو ڪلهي کڻي پلو اتي ڪڇ ۾ کڻي ۽ اچي ته مان سامان ڏيڻ آئي آهيان. بهاني جو بهانو ۽ هوڏو واري دهمان به اسان تي ڪندي ته مان اڃا پيڪن ڏو ٿي گهرايان. چي ڳالهائيندي آ مان اڃا پيڪن ڏو ٿي گهرايان. اڙي هل بڇڙي اسان کي خبر ناهي روشو خان ڪاري ڪلهي ٿو ڀريون اچي روز ڪڇ ۾ اها ته ان ۾ ڪجهه ته ڪجهه ته آهي نه. امان نيت اٿس جي اسان کي بنام ٿي ڪري ته اسان کي پنهنجو رب رکندو. اها ڦوسڙي ڇا اسان کي نسڪان ڏيندي. نسڪان ته ڏنيون ويٺي اٿو. اڃا مٿو ڪوڙيو ڇا؟ شخت هو هڪڙو. انهي کي هڪڙي شخت چيو ته تو واري ماء تنهنجو مٿو ناهي ويهاريو. ته هو ٿو چويس، چي جي مٿو نه ويهاريوسين ته پوء کٽيو به اوڙو کائيندي. هن کان به اهو ئي سر آ. جي گهر کي گهر ڪري نه هلندي ته پوء کٽيو به اڳتي اوڙو کائيندي. اڄ تائين ڪير ڪڇ اٿس جو اڳتي ڪڇندس؟ ڇڏ چاچي، وري ڳالهائيندم ته پرتي پئجي وينداسين. هر ڪو غريب کان شينهن آ. ڏاڍي تي ڪاوڙ چڙهي نٿي، غريب تو لهي نٿي. هي ته ڏس گهڻا ٿي، هي ته ڏس گهڻا ٿي، هي ته ڏس، هي ته ڏس گهڻا، هي ته ڏس گهڻا ٿي نڪتل وڙيل، هي ته ڏس، هي ته ڏس گهڻا ٿي نڪتل وڙيل، هي ته ڏس گهڻا ٿي نڪتل وڙيل. ڪلنڪي ته تون آ مئا، ڪلنڪي ته تون آ مئا، پنجابين جا ڪورا، وگهين جو مال. اڄ تائين ڪير ڪڇو اٿس جو اڳتي ڪڇندس، اڄ تائين ڪير ڪڇو اٿس جو اڳتي ڪڇندس. ڇڏ چاچي. Hello mic testing hello hello hello. Kurkure جو پيڪيٽ ڪرڪري جو پيڪيٽ مئا چٻاڙيل چيگم. او هيلو ونزلائي او هيلو ونزلائي ٻاهتر مڙس ڏيانء اسان جو ڪم آ. توهان جي گهر ڀلا آئينو ناهي ڇا ٻچا توهان جي گهر ڀلا آئينو ناهي ڇا ٻچا توهان جي گهر ڀلا آئينو ناهي ڇا ٻچا. شيختو هڪڙو ٻئي کي چوڻ لڳو ته چي تو واري ماء تنهنجو مٿو ناهي ويهاريو ته ٻيو چوڻ لڳو چي پوء ابا کٽيو به ته اهڙو کائيندي نه جي هي شوري به گهر کي گهر ڪري نٿي هلائي ته پوء کٽيو به ته اوڙو کائيندي نه. شيختو هڪڙو انهي کي چوڻ لڳو ٻيو همراهه ته. شخت هو هڪڙو، انهي کي هڪڙي شخت چيو ته، تو واري ماء تنهنجو مٿو ناهي ويهاريو. ته هو ٿو چويس، چي جي مٿو نه ويهاريوسين ته پوء کٽيو به اوڙو کائيندي. هن کان به اهو ئي سر آ. جي گهر کي گهر ڪري نه هلندي ته پوء کٽيو به اڳتي اوڙو کائيندي.